زلفاں چھلے وے چھلے۔ خواجہ خواجگان قبلہ پیر سید غلام نصیر الدین نصیر گیلانی بادشاہ آپ فرماندے نے کہ کوئی زلفاں چھلے وے چھلے، سارا جڳ سوہݨا اے، پر میرے ماہیے توں تھلے وے تھلے۔ سارا جڳ سوہݨا اے، میرے ماہیے توں تھلے وے تھلے۔ اور تن تندور تے ہݙیاں ٻالن، تن تندور تے ہݙیاں ٻالن، اساں ہاواں نال تپایا۔ تے کپ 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 بُکیاں اساں کیتے پیڑے، اتوں عشق پلیتھݨ لایا۔ اور تن دی ہانڈی من دا سالن، اتوں لوݨ صبر دا پایا۔ سائیں غلام فرید میں ساری تیری، تینوں اڄے اعتبار نہیں آیا۔ سائیں غلام فرید، سوہݨا غلام فرید، خواجہ غلام فرید، میں ساری تیری، تینوں اڄے اعتبار نہیں آیا۔ اور دو عالم وچ قسم خدا دی، میرا ماݨ تراݨ فرید اے۔ بولو سبحان اللہ۔ اے حضور فرید پاک دی نگری ہے، حضور فرید پاک دی نگری ہے۔ ایتھے ٻہہ کے سبحان اللہ نہیں آکھݨا تے پھر کدوں آکھݨا ہے؟ اچی بولو سبحان اللہ۔ ہک واری ہور آکھو سبحان اللہ۔ ہک واری ہور آکھو سبحان اللہ۔ میں پچھلے دناں دھوتے وی آکھے، اے نگری حضور فرید پاک دی ہے، اے نگری حضور داتا علی ہجویری دی ہے، اے نگری حضور سلطان الہند غریب نواز دی ہے، اے نگری حضور سلطان باہو دی ہے، اے نگری حضرت بہاؤالدین زکریا ملتانی دی ہے، اے نگری ولیاں دی ہے۔ بولو سبحان اللہ۔ اے دھرتی ولیاں دی ہے کہ دو عالم وچ قسم خدا دی، میرا ماݨ تراݨ فرید، میرا قبلہ کعبہ گنج شکر سلطان جہان فرید۔ بولو سبحان اللہ۔ میرا قبلہ کعبہ گنج شکر سلطان جہان فرید، اور میرے درد غماں دا دارو سوہݨا، میری جان دی جان فرید۔ سردار کفن تے لکھ مرساں، میرا دین ایمان فرید۔ سردار کفن تے لکھ مرساں، میرا دین ایمان فرید۔ اور مزے دی ڳل ݙساں، پیر صاحب قبلہ بھی فریدی نے، پیر صاحب چشتی بھی نے، فریدی بھی نے، بخاری بھی نے۔ اور انہاں دے ذوق دے مطابق ہی میں کلام پیش کیتا حضور فرید پاک دا۔ اور پہلے بھی میں آکھیا کہ کوٹ مٹھن دا شہنشاہ، عاشقاں دا سلطان تے روہی دا بادشاہ حضور خواجہ غلام فرید فریدی، جنہاں ترلے لے لے کے، اپݨی زبان وچ آکھاں، حضور جیجڑیاں لے لے کے، حضور دی بارگاہ چ التجاواں کر کر کے حضور نوں کول بلا لیا۔ جدوں حضور نوں کول بلایا نا تے فرمان لڳے، جانی رات رہ پئو سانگا خدائی اے۔ سوہݨا سیدی یا رسول اللہ، سوہݨا جانیاں، ڈھولیا، عربیا، تاجدارا، سلطانا، ذیشانا، سوہݨا رات رہ پئو، اے سانگا خدائی اے، وتاں ول نہ ملسوں، اے جندڑی پرائی اے۔ متاں ول نہ ملسوں، اے جندڑی پرائی اے۔ دو عالم وچ قسم خدا دی، میرا ماݨ تراݨ فرید اے، میرا قبلہ کعبہ گنج شکر، سلطان جہان فرید اے، میرے درد غماں دا دارو سوہݨا، میری جان دی جان فرید اے، سردار کفن تے لکھ مرساں، میرا دین ایمان فرید اے۔ تشریف لیان گے پیر طریقت، رہبر شریعت، منبع عشق و محبت، آل نبی، اولاد علی، جناب حضرت علامہ صاحبزادہ قبلہ پیر سید علی عباس بخاری شاہ صاحب۔ نعرہ تکبیر۔ انج نہیں، ہک ہتھ وی کڈھݨا ہے۔ سردی ضرور ہے، لیکن سید زادے دا استقبال انج نہیں کرݨا، محبت نال کرݨا ہے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری۔ اللہ محمد چار یار۔ حاجی خواجہ قطب فرید، حق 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 فرید۔ جیکر چلیا توں اوکھیاں منزلاں نوں، ورد ݙساں مکی توں پکائی جاویں، او کی مجال ہے دشمن دی آوے اڳے، نعرہ پیر فرید دا توں لائی جاویں۔ حق فرید، حق فرید، حق فرید، حق فرید، حق فرید۔ جناب حضرت علامہ قبلہ صاحبزادہ پیر سید علی عباس بخاری شاہ صاحب۔